کہ سبھے سوچاں تے خواب اوندے کہاݨی راہ تے رکھ آیاں۔ سبھے سوچاں تے خواب اوندے کہاݨی راہ تے رکھ آیاں۔ جݙاں لنگھسی سمجھ ویسی نشانی راہ تے رکھ آیاں۔ بیدار اے ڳالھ مشکل ہے متاں کوئی سوچ سوچے سہی۔ ٻڈھیپا سر تے چئی آیاں، جوانی راہ تے رکھ آیاں۔ کیا بات ہے، کیا بات ہے، زبردست۔ ہک بند ٻیا جو کہ میکوں رولے ݙے پر سوچ تے ݙے، نت کیوں نقصان کوں ہتھ لاواں۔ میکوں رولے ݙے پر سوچ تے ݙے، نت کیوں نقصان کوں ہتھ لاواں۔ ہر پاسوں میݙے دشمن ہن، کیویں ونڄ جند جان کوں ہتھ لاواں۔ اور ازمائش تیݙی حیران کیتے، کیویں سوچ دھیان کوں ہتھ لاواں۔ بیدار کھݙاری بھوئیں دا ہاں، کیویں ونڄ اسمان کوں ہتھ لاواں۔ کمال ہے، کمال ہے۔ کہ میݙی منشا ہے شالا رب سئیں میݙی سوچ دھیان کوں رنگ لاوے۔ ہر سکھ تیݙا محتاج کرے، تیݙی جند تے جان کوں رنگ لاوے۔ اللہ پنجتن پاک دے صدقے سئیں، اتھ آئے مہمان کوں رنگ لاوے۔ ہر روز بیدار دعا منگداں، اللہ باقر خان کوں رنگ لاوے۔ کہ کل سینگی ہک میں رول ݙٹھے، تیݙے یار دیاں شکلاں ݙیندا ہا۔ کل سینگی ہک میں رول ݙٹھے، تیݙے یار دیاں شکلاں ݙیندا ہا۔ ہن نین تے نک، سوری، کل سینگی ہک میں رول ݙٹھے، تیݙے یار دیاں شکلاں ݙیندا ہا۔ میݙیاں دیداں تر ڳن غور کیتن، تیݙے پیار دیاں شکلاں ݙیندا ہا۔ میکوں شک دا پک ہے قسم تیݙے، غمخوار دیاں شکلاں ݙیندا ہا۔ ہن نین تے نقش بیدار وانگوں، بیدار دیاں شکلاں ݙیندا ہا۔